ذکر خدا، ذکر مصطفیٰ، ذکر انبیاء، ذکر اولیاء، ذکر شہداء۔ جس مقام تے ذکر شہدائے کربلا ہووے، اتھے اللہ دی رحمت دا نزول ہوندا ہے، رب دی رحمت دا نزول ہو رہے۔ محفل روحانی محفل ہے، ایمانی محفل ہے، محفل وی سوہݨی ہے۔ اور اڄ دا دن سید الایام ہے، جمعۃ المبارک دا دن ہے، دن وی سوہݨا۔ تے جیڑھا ذکر ہو رہے، اچے آکھو سبحان اللہ، اچے فرمیسو۔ میرے پیارے محبوب دے غلامو، کہ توجہ فرمیسو، فرمایا، درختاں دے پتے گھٹ ہن اور ریت دے ذرے گھٹ ہن، پاݨی دے قطرے گھٹ ہن، آسمان دے ستارے گھٹ ہن۔ اللہ پاک نے ارشاد فرمایا، ورحمتی وسعت کل شیء، میری رحمت کائنات دی ہر شے توں وسیع ہے۔ فرمایا، میری رحمت کائنات دی ہر شے توں وسیع ہے، لیکن آ تاں سہی، انسان خطا دا پتلا ہے، غلطیاں ہو جاندین، گناہ ہو جاندین۔ فرمایا، گھبرا نہ، میں تاں پنج ٹائم اعلان کروا رہیا، حی علی الفلاح۔ اچی کہہ دے سبحان اللہ۔ فرمایا، آ تاں سہی میری بارگاہ دے وچ اور سربہ سجود ہو جا تے آکھ کے سبحان ربی الاعلیٰ۔ سبحان اللہ۔ فرمایا، آوݨا تیرا کم ہے، اکھاں دے وچوں نیر وہاوݨا تیرا کم ہے، تے بخش ݙیوݨا پاک رب العالمین دا۔ مسلمانو، میرے پیارے محبوب دے غلامو، لیکن ضرورت اس بات کی ہے کہ جتنے تک اکھ کھلی ہے نا، توبہ دا دروازہ کھلا ہے، توبہ دا دروازہ کھلا ہے۔ اور والد گرامی حضرت پیر سید مشتاق احمد شاہ صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرمیندے ہوندے ہن، بابا بیٹھا کر تے توبہ کر کے بیٹھا کر، ستا کر تے توبہ کر کے ستا کر۔ پتہ نہیں اٹھݨ دا موقع ملی نہ ملی، اکھ کھلی نہ کھلی، توجہ فرما، لیکن اکھ کھلی ہے، توبہ دا دروازہ کھلا ہے۔ اکھ بند ہو ڳئی، توبہ دا دروازہ بند ہو جاسی آ۔ لیکن کوشش کریا کر ہر وقت رب دی بارگاہ دے وچ استغفار، توبہ کریے۔ اور اے اڄ اساں لکھاں گناہ کرنے ہیں، عذاب نہیں آندا۔ توجہ ہے؟ وجہ کے؟ اے پچھلیاں امتاں گناہ کرن ہا نا، سویرے دروازے تے لکھیا کھڑا ہوندا ہا اور متھے تے لکھی ویندا ہا، اور ایسے عذاب آئے، پاݨی نوں منہ لاواں نا خون بݨیا پیا ہوندا ہا، پتھراں دی بارش ہوئی انہاں تے۔ توجہ فرما۔ اور آپاں ڄاݨنے حضرت نوح علیہ السلام جیڑھا طوفان آیا، ہر شے ختم ہو ڳئی، رب دی ناراضگی۔ لیکن جنہاں لوگاں رب دی نافرمانی کیتی، پچھلیاں امتاں رات نوں ستن، انسان ہن، فرمایا، کونوا قردۃ خاسئین، سویرے اٹھے تے باندر تے بھولو بݨے پئے۔ توجہ فرما۔ لیکن آ غور تے کر، اڄ ساݙیاں شکلاں تبدیل نہیں ہوندیاں۔ اساں اپݨے گریبان وچ جھاتی ماروں، اڄ حالات کے ہن، ادب ختم ہو رہیا ہے۔ بھاویں چھوٹے بڑے دا حق و پہچان، ادب اماں بابے دا، استاد دا، پیر و مرشد دا، اور حضور دی آل دا، سید دا احترام، توجہ فرما۔ لیکن اڄ حالات کے ہن، اپݨے گریبان وچ جھاتی ماروں کہ لکھاں گناہ پر شکلاں تبدیل نہیں ہوندیاں۔ وجہ کیا ہے؟ تیرا تے میرا کمال ہے؟ آکھو نہیں نہیں، آمنہ دے لال دا کمال۔ رب نوں اگر منہ ہے نا، اپݨے پیارے محبوب دا منہ ہے۔ توجہ فرما۔ اور غور کرسو، میں عرض کردا پیاں کہ صدقہ پیارے محبوب دا، حضور جو موجود ہے۔ فرمایا، وما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ فرمایا، محبوب تساں جو تشریف فرما ہو، عذاب کوئی نہ بھیجیساں۔ چیک کرݨا ہوئے نا، ساݙا تو ایمان ہے، سائیں موجود ہے نا، کہ سرکار موجود ہے کہ نہیں۔ غور کرسو، ساݙا تو ایمان ہے، سائیں معراج تے ڳئے نا، تے کائنات سائیں رک ڳئی، کائنات رک ڳئی ہے۔ واپس آئے، اوہو وضو والا پاݨی وی چلدا پئے، کنڈی وی ہلدی پئی ہے، تے بسترا ہی گرم ہے۔ سائیں آئن کائنات، روح پئے ڳئی۔ توجہ فرما کہ وہ جو نہ تھے کچھ بھی نہ تھا، وہ جو نہ ہو تو کچھ بھی نہ ہو، وہ جان ہے جہان کی، جان ہے تو جہان ہے۔ کچھ کہہ دو، سبحان اللہ۔ توجہ فرما کہ صدقہ مدینے والی سرکار دا، مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، لیکن افسوس ہوندے اڄ لوگ، کوئی کچھ نہیں کر سکتا۔ ایسے لوگ موجود ہیں، نبی کچھ نہیں کر سکتا۔ او میں کہتا، حضور دا کلمہ پڑھ کے توں پڑھیا کتھے مولوی صاحب؟ ذرا غور تے کر۔ فرمایا، اے تیرا معصوم بچہ ہلے پورے مہینے دا وی نہیں ہے، اگر او فوت ہو ڳیا نا، مس کیرج ہو ڳئے، فرمایا روز محشر قیامت تے اپݨے ماں باپ نوں ڳول کے، ہتھ پکڑ کے جنت وچ لے جیسی، شفاعت کرویسی۔ تیرا بچہ بھاویں توں کیڑھی قوم دا ہے، توجہ فرما، او شفاعت کروا سکدا ہے۔ اللہ دا پیارا محبوب، نبیاں دا نبی۔ کوئی کچھ نہیں کر سکتا۔ توجہ ہے؟ ایسے لوگ موجود ہیں۔ لیکن مسلمانوں، میرے پیارے محبوب دے غلاموں، حضور دا عشق سینے دے وچ ہووے، اے اصل ایمان حضور دی محبت ہے۔ سرکار دی محبت اور عشق ہے تے پھر ہر عمل قبول ہے۔ توجہ ہے؟ پہلے ذکر ایمان ہے، اگر ایمان ہے عشق رسول دا نام، حضور دی محبت سینے چ، جیڑھا ترٹا بندہ سجدہ کرسے، جیڑھا سوہݨا عمل کوئی کرسی، آکھو قبول ہے، ورنہ ہر عمل فضول ہے۔ اور اللہ دے پیارے محبوب دی محبت سینے چ رکھدے ہوئے، ایسے ہی سائیں دے ناں، شہر دا ناں آ جاوے۔ توجہ ہے؟ سانوں محبت ہے، حضور نال عشق ہے۔ بادشاہ دا بیٹا شہزادہ، او ڳیا نا دورے تے، تے تاشقند شہر دے وچ دنیا داری کسی لڑکی دے عاشق ہو ڳیا، واپس جو آیا تے بیمار ہو ڳیا، عشق، دنیا دے عشق وچ مبتلا۔ توجہ رکھیں۔ ہݨ بادشاہ نے بڑے علاج کرائے، ہݨ عشق دا علاج کے بیمار دا؟ توجہ سݨو۔ اڳوں یار دا دیدار ہے، کیویں ٹھیک ہووے؟ توجہ فرما۔ لیکن ایک حکیم صاحب انہاں بلوایا، بڑا سیاݨا، انہیں چیک کیتا۔ انہیں پہلے آ کے نا ساری رپورٹ لے کے شہزادہ کتھوں کتھوں سیر کر کے آئے، کیڑھے کیڑھے شہراں دی، توجہ فرما۔ انہیں نبض تے ہتھ رکھ کے ٻہہ ڳیا، آ کے شہراں دا ناں لیندا ڳیا۔ توجہ نہ سہی۔ سارے شہراں دے، بخارا، خراسان، توجہ فرما، سارے شہراں دی، تاشقند دا ناں آیا نا، اوندی رڳ پھڑکی۔ توجہ ہے؟ آئے ذرا غور سے کر۔ لیکن او سمجھ لیا کہ بھئی بیماری پکڑ لئی ہے۔ توجہ فرما۔ پر میرے بھائی، حضور نال محبت ہے، اگر مدینے دا ناں آوے تے عاشق پھڑکے نہ، اے ہو نہیں سکدا۔ حضور دے شہر دا ناں آوے، اگر عشق ہے، تے ول بندہ اگر پھڑکدا نہیں، سمجھو اونوں سائیں نال عشق کوئی نہیں۔ کہ چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، چھوڑ فکر دنیا کی، چل مدینے چلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں کی قسمتیں بدلتے ہیں، مصطفیٰ غلاموں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اور اس واسطے میں عرض کردا رہاں جو ڳل ساری سرکار دی۔ اچی آکھو تاں ڳل ساری۔ نہیں، چس نہیں آئی، ذرا مل کے آکھو تاں ڳل ساری۔ تھوڑی جی ہور وت اچی کرو تاں ڳل ساری۔ نہیں، نہیں، حالے مزہ نہیں آ رہا۔ سرکار دے عشق، ذرا پھڑک کے ٻول، ڳل ساری۔ نہ آر دی ہے، نہ پار دی ہے۔ نہ دو دیے نہ چار دیے، تے ݙبے ٻیڑے تار دیے۔ جے حضور دا عشق، حضور دی محبت ہو جو فرما، سانوں تاں حضور دے شہر اور آپ دیاں ڳلیاں دی خاک نال پیار ہے۔ خاک تاں کتھے رہ ڳئی، آپ دے ڳلیاں دے وچ جیڑھے کتے ٹردے ودن صاحب، اساں تاں انہاں دے قدم چمݨ واسطے تیار ہیں۔ اڄ کے حالات ہن، میرے ݙسݨ دی لوڑ نہیں، لیکن غور کرسو، میں عرض کردا پیاں، توبہ دا دروازہ کھلا ہے، رب دی رحمت وسیع ہے۔ آ تاں سہی، حضور دا شہر مدینۃ المنورہ اور امیر المؤمنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی حکومت ہے، آپ وقت خلیفہ ہیں۔ اور ہک شخص او ڳاوݨ والا ہا، گویہ ہا، سنگر ہا، تے زندگی اس نے گزاری۔ لوگ انتظار دے وچ ہوندے ہن سݨݨ واسطے، اور بڑا پروٹوکول ملدا ہے انہوں، اور بڑے پیسے ملدے ہن۔ تے جیڑھے ڳاوݨ والے ہون نا، والے انہاں نوں پیوݨ شیوݨ دا شوق ہی ہوندا۔ توجہ ہے؟ اللہ پاک بچاوے۔ شراب دی لعنت ہے۔ اللہ تعالیٰ دے رسول دا فرمان ہے کہ جئیں حضور دا کلمہ پڑھے، اوہدے واسطے شراب حرام ہے۔ توجہ ہے؟ جئیں حضور دا کلمہ پڑھے، اوہدے واسطے شراب، کافر غیر مسلم پیون پئے کوئی مسئلہ نہیں، ساݙے واسطے شراب گڑبڑ لڳدی۔ توجہ ہے؟ پر مسلمانو، میرے پیارے محبوب دے غلام، حضور ارشاد فرماندے، شرابی بندہ اگر مر ڳئے، توبہ نس کیتی، اگر اوہدا جنازہ دفن کر کے آ جاؤ، فرمایا قبر کھول کے ونڄ کے ݙکھائے، کعبے والے پاسوں منہ پھرا۔ توجہ فرما۔ لیکن عذاب ہے، اللہ پاک اس لعنت توں بچاوے۔ اور غور کرسو، شرابی وی ہا، تے جس ویلے ٻڈھا ہو ڳیا نا، ہݨ حال کے گلا کم نہیں کریندا، ختم۔ گانا بجانا سݙیندا ہی کوئی نہیں، سݨدا ہی کوئی نہیں، بلکہ پتراں ہی گھروں کڈھ چھوڑے۔ کیوں جو اڳے بابا پیسے لے کے آندا، ہݨ بابے تے لاوݨے پوندے۔ توجہ ہے؟ لیکن ہݨ ہی حالات اوہو جہے ہن۔ پچھلے دن میں بہاولپور ڳیا تے بغداد اسٹیشن دے نال نے شیلٹر ہاؤس سی، تے ٻڈھیاں واسطے بݨایا انہاں، ٻڈھیاں نوں جمع کراؤ۔ تے اتھوں دا جیڑھا سینٹری، انہاں آکھیا، پیر سائیں، ہک جوان آئے، شاپر لئی ودا ہا، آہدے میرے ابے نوں ݙے چھوڑ گیٹ تے۔ انہاں آکھیا، تیرے ابے نوں میں سݙینا چاہندا، میں چلو مل وی لے تے آپ شاپر ݙتی ونڄ۔ انہاں آکھیا، نہ، نہ، میرے کول ٹائم کوئی نہیں، بس پہنچا جا۔ توجہ ہے، جان کے بیٹھے آئے۔ تے ایمان دے اندر میرے نوجوان بھائیو، اماں بابا جنہاں دے چہرے نوں صرف ویکھ لوݨا، فرمایا حج دا ثواب ہے۔ خدمت کرو، او تاں ہک الگ بات ہے، صرف زیارت کرݨا۔ ایویں محبت بھری نگاہ اماں بابے دے چہرے تے پا، فرمایا قبول شدہ حج دا ثواب، گارنٹی میں آمنہ دا لال دے۔ خدمت کروں، پھر اجر کیا ہو؟ فرمایا، اماں بابا دی خدمت کرسو نا، تہاݙے رزق وچ برکت ہوسی، تہاݙی عمر وچ برکت ہوسی۔ اے حج دا ثواب ہے، عمرے دا ثواب ہے، توجہ فرما، جہاد دا ثواب ہے۔ میں کہندا پیا، پتراں گھروں کڈھ چھوڑے۔ اور کلا کیتے جنت البقیع قبرستان جا کے زمین تے ٻہہ ڳئے، مٹی تے ٻیٹھے، اکھاں دے وچ نیر جاری ہن، رو رہے کہ کوئی وی پرسان حال نہیں، پچھݨ والا کوئی نہیں رہ ڳیا۔ لین پاک رب العالمین دے نال ملائی بیٹھے۔ اڄ پہلی دفعہ موقع ملے، اس کلے ہیں، توجہ فرما۔ کوئی پچھݨے والا کوئی نہیں۔ غور کرو، ٻیٹھے زمین تے، مٹی تے ٻیٹھے رو رہے، رب دی بارگاہ دے وچ عرضاں پیش کر رہے۔ حضرت سلطان العارفین، حضرت سلطان باہو رحمت اللہ تعالی علیہ، آپ دی روح تڑپی ہے۔ آپ ارشاد فرماندن، میں نیویں، میرا مرشد اچا، تے میں کیوں کر اس نوں بھاواں۔ ویہڑے میرے او وڑدا ناہی، تے پئی لکھ وسیلے پاواں۔ ہک دوشی، ݙوجھا دولت ناہی، تے میں کیویں یار مناواں۔ ایہو ارمان حضرت باہو، روندی نہ مر جاواں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت۔ زمین تے بیٹھے، مٹی تے بیٹھے، دعا رہے آئے۔ ہݨ غور کرسو، توجہ فرمیسو۔ اللہ رب العزت نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حکم ݙتا، الہام ہوئے، توجہ فرما، نبیاں تے وحی ہوندی ہے، اللہ والیاں نوں الہام۔ سبحان اللہ۔ مولا نے حکم ݙتا، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، جاؤ، جنت البقیع قبرستان دے وچ میرا ہک محبوب بندہ آئے۔ شرابی آئی، ایسے تو گاوݨ والا، لیکن ہݨ محبوب کیویں ہو ڳیا؟ توبہ جو کیتی شراب دی بات۔ سبحان اللہ۔ ہائے۔ سچے دل دے نال توبہ کرݨا ساݙا کم ہے، کرم کرݨا مولا دا کم ہے۔ سبحان اللہ۔ غور کر، میرا محبوب بندہ، فرمایا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھکھا روندا روندا سم ڳئے، ونڄ اوندے واسطے کھاݨا لے کے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کھاݨا تیار کروائے، کھاݨے دا طشت خود سر تے رکھیا ہے، نوکر کول کھاݨا نہیں چوایا۔ غور کر، کھاݨے دا ٹرے طشت چوا چا کے جس ویلے جنت البقیع قبرستان دے وچ پہنچن، او بندہ ستا پیا، اکھ لڳی ہوئی ہے، کولوں گزر ڳئے۔ فرمیندن، اے تاں نہیں ہو سڳدا، اینوں تاں میں خود کئی دفعہ کوڑے مروائے، اے تاں شرابی ہے، رب دا محبوب نہیں ہو سڳدا۔ توجہ فرما، اڳاں گزر ڳئے، ڳولیندے ودن۔ پھر آواز آئی، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، توجہ فرما، میرا محبوب بندہ ستا پیا ہے، تیں کولوں توں گزر ڳیا ہے۔ توجہ، واپس مڑے۔ اب فرمیندے نے، لڳدا ہی جو حکم رب، توجہ فرما۔ لیکن ݙٹھے نے، او بندہ ستا ہوئے، اکھ لڳی ہوئی، جڳایا نہیں۔ کھاݨا کولے رکھ چھوڑے، ٻہہ ڳئے۔ آپ فرمیندن، دنیا دے اے تھپیڑے کھا کے، اے روندا روندا سم ڳئے، مسے میں جڳیندا نہیں، آپ ٻہہ ڳئے، جیڑھے ویلے اٹھیسی، اوں ویلے کھاݨا کھویساں۔ لیکن تھوڑی دیر توں بعد اوں بندے دی اکھ کھلی ہے، کیا ݙیہدے؟ امیر المؤمنین حضرت عمر فاروق سئیں ٻیٹھن، ݙر ڳئے، کنب ڳئے، قدماں تے ڈھٹھے۔ عرض کردے، سوہݨا، میں تاں شراب چھوڑ ݙتی ہے، میں تاں توبہ کر لئی ہے، لڳدے تساں ول آ ڳئے ہو مینوں کوڑے مرواوݨ واسطے۔ لیکن آپ دے اکھاں دے وچوں نیر جاری ہو ڳئے۔ پکڑ کے جناب سینے نال لائے نے، بوسہ ݙتے نے، پیار فرمائے نے۔ آپ فرمیندن، بابا، میں تینوں کوڑے مرواوݨ واسطے ہݨ نہیں آیا، تیں جو توبہ کیتی ہے رب دی بارگاہ دے وچ، تیری توبہ ایہو جہی قبول ہوئی ہے۔ اللہ رب العزت نے مینوں حکم ݙتا، عمر جا، میرا محبوب بندہ روندا روندا بکھا سم ڳئے، ونڄ اونوں کھاݨا کھوا۔ میرے پیارے محبوب دے غلامو، توبہ دا دروازہ کھلے۔ توجہ ہے، کوشش کرو اور پچھلے گناہ دی معافی منگو، توبہ کرو، اڳاں اپݨے اعمال سنوارݨ دی کوشش۔ سوہݨے عملاں زندگی گزاروں جو اساں دنیا چھوڑݨی ہے۔ اڳوں کم اوکھا ہے قبر والا، توجہ فرما۔ لیکن حضور دی محبت و عشق دے وچ اگر سوہݨے عمل کرسوں نا، قبر وچ بعد وچ ویسوں، حسین دا ناں نہ پہلے۔ سبحان اللہ۔ لیکن غور کرو، اے دین تے کجھ خرچ ہوئے، 10 محرم قریب گزریے، پھر ایک بات کرنا چاہنا، تھوڑا جیہا ذکر اپݨے بابے دا، کہیں نوں چنڳا لڳے نہ لڳے۔ توجہ ہے؟ اے جیڑھا خون چل رہیا نا میریاں رڳاں دے وچ، اے لجپال حسین دا خون۔ میں تاں اپݨے بابے ݙاݙے دا ذکر کرنا ہے، کئی مولوی او فتویٰ ہی لیندے ودے، پیر شیعہ ہویا ہویا۔ توجہ ہے؟ پر اہل بیت دے ذکر کرݨ نال کوئی شیعہ نہیں ہوندا، توجہ فرما۔ شیعہ کون ہے؟ جیڑھا حضور دے یاراں نوں بھونکے۔ توجہ سئیں۔ حضور دے اصحاب نوں بھونکے، او شیعہ ہے۔ جیڑھا حضور دی آل نال پیار کرے، عشق کرے، او تاں مومن ہے۔ توجہ فرما۔ او انہاں دے ذکر توں بغیر تاں گزارا ہی کوئی نہیں، توجہ فرما۔ لیکن سئیں محلے دے اندر نواسہ رسول، میرے مرشد حسین لجپال، 10 محرم قریب گزریے، آپ میدان کربلا دے وچ ہن، 22,000 یزیدی فوج دا لشکر موجود ہے، درمیان وچ حد بندی ہوئی ہوئی ہے۔ غور کرائے، یزیدی فوج دا ایک افسر ہے، جرنیل ہے، جیندا ناں حر۔ جیڑھے حر نوں ڄاݨدے نوں تے سبحان اللہ۔ ڄاݨدے ہو؟ سبحان اللہ۔ اے یزیدی فوج دا افسر ہے، جرنیل ہے، فوج دا سپہ سالار ہے، فرات دے کنارے تے وضو کر رہے ہے۔ آواز کناں دے وچ آئی ہے، حر، توں جنت جا، دوزخ نہ جا۔ آہدے تساں کون ہو؟ اپݨا تعارف کراؤ۔ آواز آئی، میں جنت البقیع دے وچوں حسین دی اماں ٻولیندی۔ تیں کجھ نمازاں میرے پتر دے پچھے پڑھیاں۔ اے فوج نوں لے کے رستے دے وچ رکاوٹاں پیندا رہیے۔ نواسہ رسول میرے مرشد حسین پاک نوں رکیندا رہیے۔ توجہ فرما۔ لیکن جس ویلے نماز the time ہویا، مرشد دے پچھوں نماز ہی پڑھ لیندا۔ آواز آئی، تیں کجھ نمازاں میرے پتر دے پچھوں پڑھیاں، میں چاہنی آں توں جنت جا، دوزخ نہ جا۔ لیکن کے کیتے؟ وضو مکمل کیتے۔ وضو مکمل کر کے گھوڑے تے سوار ہوئے۔ گھوڑے تے سوار ہو کے وار چائیس، مرشد حسین پاک والے پاسے گھوڑا دوڑاوݨ لڳے۔ پچھوں شمر نے آواز ݙتی ہے، حر، کیڑھے پاسے جا رہے ہیں؟ تیرا دماغ تاں خراب نہیں ہو ڳیا؟ یزیدی فوج دا افسر ہے، جرنیل ہے، اپݨی فوج نوں چھوڑ کے کیڑھے پاسے جا رہے ہیں؟ رک ڳئے حر، پچھاں منہ کر کے آہدے، شمر، میرا دماغ خراب نہیں ہویا، مینوں تاں سمجھ ہی اڄ آئی۔ مینوں تاں سمجھ ہی اڄ آئی ہے۔ آکھے او کیویں؟ آکھے میں ݙیہدا پیاں یزید والے پاسے شیطان ہے، حسین والے پاسے رب رحمان۔ لیکن غور کرو، شمر آہدے ول گھوڑا کیوں روکی کھڑا ہے؟ حر آہدے، میں پچھیا اے دل اپݨی کنوں، تیکوں کیڑھی سنگت منظور ہے؟ یزید والے پاسے ہے دنیا دولت، پر دوزخ نال ضرور ہے۔ حسین والے پاسے ہے بکھ تس، پر جنت نام مشہور ہے۔ حرا پکڑ توں دامن سید دا، نیسی جنت پہلے۔ اور گھوڑے دی وار چائی، حد کراس کریندا ہویا میرے مرشد حسین کریم دے قریب آئے۔ گھوڑے توں لتھے، دوڑ کے آئے، میرے مرشد دے جناب قدماں تے ڈھٹھے، قدم بوس ہوئے۔ آپ فرمیندن، ہور کیوں آئیں؟ کیڑھی نیت نال آئیں؟ قادسیہ کول میرے رستے روکیندا آئیں، رستیاں دے وچ رکاوٹاں پیندا آئیں، فرات دے کنارے تے فوج ٻلہائی آئیں، پاݨی تے پہرا وی لوائی آئیں، ہݨ کیڑھی نیت نال آئیں؟ حر دی دھاڑ نکل ڳئی ہے، چیخ نکل ڳئی ہے۔ حر ݙاڈھا سیاݨا ہا، اپݨی پڳ لاہی اس، مرشد دے قدماں تے سٹی سی، ہتھ ٻنھی کھڑے، عرض کردے، نواب کربلا، مخدوم کربلا، سوہݨا کرم فرماؤ، لجپالو، نواسۂ رسولو، رحمت للعالمین نبی دے نواسیو، لجپالو، لجپال فرید نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ سوہݨا کرم فرماؤ، میں معافی منگنا، انہاں غلطیاں دی میں معافی منگدا، جیڑھیاں میں مجرم توں تھئیاں، جݙاں نبی ہم آواز تہاݙے گھوڑے تے، میݙیاں بیبیاں ݙیہدیاں رہیاں۔ او شریف بھرا دیاں بھیݨیاں ہن، ایں ڳالھ توں چپ کر ڳئیاں۔ جنہاں دے وال کوں ݙیکھ سجھ شرماوے، اڄ کیویں جنگلاں وچ رل ڳئیاں۔ عرض کردا، سوہݨا نواب کربلا، مخدوم کربلا، انہاں غلطیاں دی میں معافی منگنا، معافی عطا فرماؤ۔ میرے مرشد حسین پاک نے حر نوں پکڑیا ہے، سینے نال لائے، بوسہ ݙتا ہے، حر قدم چم کے اجازت منگدا ہے۔ سوہݨا اجازت ݙیو، میں ونڄاں یزیدی فوج دے نال بات کراں۔ جس ویلے ڳیا یزیدی فوج دے نال لڑدا لڑدا گھوڑے توں ڈھٹھے، زمین تے آئے۔ میرے مرشد حسین پاک دوڑ کے ڳئے، ونڄ کے حر دا سر جھولی دے وچ رکھے نے۔ حر دی زبان تے لفظ ہن، الحمدللہ۔ حر الحمدللہ پیا پڑھدا ہے، آخری ٹائم ہن، آخری سانس ہن، توجہ فرماؤ۔ میرے مرشد حسین پاک فرمیندن، حرا، الحمدللہ کیوں پیا پڑھدا ہے؟ آکھے، سوہݨا، الحمدللہ کیوں نہ پڑھاں؟ کہیں دی روح پرواز کرے، اوندا سر ہوندے بابے دی جھولی دے وچ۔ کہیں دی روح پرواز کرے، اوندا سر ہوندے بھرا دی جھولی دے وچ۔ کہیں دی روح پرواز کرے، اوندا سر ہوندے اماں دی جھولی دے وچ۔ میں اپݨی مقدر تے ناز کیوں نہ کراں؟ ہم تاں یزیدی فوج دا بندہ، پر روح پرواز پئی کردی ہے، سر ہے نواسۂ رسول دی جھولی دے وچ۔ اللہ پاک انہاں پاک ہستیاں دی محبت عطا فرماوے۔ میرے بھائی، مولا کریم سب دا ٹراوݨا اپݨی بارگاہ وچ منظور و مقبول فرماوے اور انہاں پاکاں دا ذکر دا صدقہ مولا جوان دی قبر نوں باغ و بہار بݨاوے، کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔